وتکشی تئی گمانی تاجگیں نشانیاں گو چیر و سر نزانہ ماند کجام ٹپ اون شانگیں پتو کجام درد سر جتا کجام یاد چو شدی کے گلڈا کلم جگیں کیا چگل جتا منا کے پل چکار و تام چون سے ترانگانی تئی مگس کا آزما ہوتی کتا ای جمب جمب نارہانی پسوانی کہے بدا کہیں کے پم گب بکاں کیا کتا ترا عبید ہم ہزار جیڑ ہاں بلے بگوش گشت کہے کہ پرچہ سرشپاں ملوریں بے گہاں درآمدیں سپاہیانی ٹولی کہت گشت جاں کہ پرچہ نوک سور زال تبتگیں بدن ودار شرطگانی ظالمیں زدانی برپ بندگیں کہ پرچہ پیر و آجزیں چم مہم چنڈگانا کہ پرچہ لاڈے محلبے دگو پولیس و موٹلانی میانہ زندگی بکا چیائی آزمان برہنگیں بدن زمین نے بو چپولا میں تگیں سباہ کبگ ملگیں کوش عبید کو مومنی چرتی داہتانی برمش شپا کچکی چانگگانی ترسنا کے شور و شار وش لسانی کو پڑی دوار میں گار بیتگیں سیاد و وارثانی قسمتا نا کائنت کے جست کاں گشت کئے مناو اچترا عبید تہنا شیر چاہے شرکنے طلب گمیگ کاں مومنو موالیانی میانہ سرگراں پٹانے اونٹلا رواں دو پیالہ چاہ تنگگا چرند دو ٹال گوڈ لیپ روک بھی موانہ شعر پدا پا نام ونتگیں کتابی لاتی گپ یات کئے ولاتی اچوتا چا بے سما لگور و بزگیں جنک جتیں وہ کسگا چا پارگیں پا نام زانتکار سنگتانی میانہ گپ رپ بھی کسی پا آجوی شہید بیتگیں میں عمر سنگتانی سار ہوش بھی گے سرا گشی کسی پا نام ڈننا نشتگیں میں زانتکاری لیڈرانی ماتو زالاں زائدہ کسی منیر شہرہ نگدی چمہ چارگیں کسی گنداد گشتگیں تلاہ بے بلاہیں گپا چیر و سر کسی گشی کے اس کے پل سپا چٹا ردیں کسی گشی کی زندگی و ورچہ ساتھکیں وش نہیں کسی پا زال بولے آجوئی آترا دلیل دا کسی پا دود گشتنا گشی کسی گشی کے سیاستہ گو دین و مذہبہ چکار کسی چمارا درست سرجمہ جتا وتی وڑیں اناگا کسی جستکاں کجام کوٹی خالییں کلت کجاں منا زبان داتا لاتے روچ پیش دستگیں جنک کیا ای جیڑانی میانہ من چٹا وتی وڑا ای چم دی ریرے نیم پورنے پیالہے ملورے لنٹا سک داتگاں شکر چکارو چرپنا کے زرد رنگ لنٹ مگس کا چنچو دوست ماں پدامک رچک بستگیں تی لنٹ ترانگا کپاں تشی ملور ماں ہمیں دمانہ سنگتے اناگا حال دا منا تی لنککانی میانہ روکیں گوڈلی پساتے بھی کہ وت کشی کتا